السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سب توں پہلے موسم دا حال تہاکوں ݙیواں چا۔ موسم جیڑھا ہے، گرمی ہے شدید، اوکے۔ ایویں فیل تھیندا پیا جیویں آکھیندے نا کہ بدرا بدر بلا، او کیفیت ہے اسلام آباد دے وچ۔ بدرا اساں ماضی وچ ایویں گرم نہیں ݙٹھا جیویں اڄ کل ہے۔ اوکے، ہس ہے۔ تے باقی جیڑھا ہے موسم تہاݙے سامݨے ہے، محکمہ موسمیات دی پیش گوئی وی ہے۔ اڄ اسلام آباد دے وچ ہک واری ول راول ڈیم دے وچ پاݨی دی سطح جیڑھی ہے، او 1752 فٹ تک پہنچ ڳئی ہے۔ ایں ڳالھوں انتظامیہ اڄ اوندے سپل وے وی کھول ݙتن۔ ایویں باقی ڳالھ کریجے سیلابی صورتحال ملک دے وچ جیڑھی چلدی پئی ہے، پاݨی جیڑھا ہے اینجھے ویلے پنجند تے گھٹدا پئے، شکر ہے۔ علی پور تے جلال پور ٻݙے پئن بدستور، اتھاں حالی تک ریسکیو آپریشن جاری ہے، لیکن خوش آئند ڳالھ اے ہے کہ اتھاں پاݨی دی مقدار گھٹی ہے۔ پاݨی دی مقدار گھٹݨ نال لوکیں کوں تھوڑا جیہاں سکھ دا ساہ ملیا ہوسی۔ لوک جیڑھا ہے پریشان ہن۔ اڄ جیڑھی ٻی خوفناک تے خطرناک ڳالھ اے ہے، او ہے جلال پور دے مقام دے اتے، او ہے پاݨی دا جیڑھا کٹ لڳا ہا نا گیلانی بند دے اتے، اوچ شریف ونڄݨ والا روڈ آ، ترے چار ݙینہہ پہلے رات کوں کٹیا نے، اوندا پاݨی ڳیا، اوندے چ ݙو دریا ہن، چناب تے ستلج کٹھے تھیندے پئن۔ جلال پور پیروالہ دے وچ پاݨی جیڑھے کھولیا ڳیا، ویندا رہ ڳیا، ول ایݙو چناب وچ جو پاݨی کھٹے، ختم، گھٹ تھئے، چناب دا پاݨی تے ستلج دے پاݨی نے واپسی کیتی ہے چناب وچ۔ ایں پاݨی دی واپسی دے وچ ہݨ خوفناک ڳالھ اے ہے کہ باقی ٻہوں سارے علاقے وی زیر آب آندے پئن، لیکن سب توں وݙی تے خطرناک ڳالھ اڄ جیڑھے ویژولز آئن سامݨے، او ہے کہ سکھر انٹرچینج جیڑھا ہے جلال پور پیروالہ تے اوندے نیڑے جتھوں کٹ لڳا ہا، اتھوں اتنی شدت نال پاݨی واپسی اچ مریندا پئے، لڳدا ایویں ہے خدا نہ خواستہ کہ موٹر وے کوں، موٹر وے دی جیڑھے ظاہر ہے پلی ہی لنگھدی پئی، اوندا رستہ اتنا کائنا، پاݨی دی جیڑھی مقدار ہے تے پاݨی دی رفتار ہے، او زیادہ ہے، تے او ہݨ ہیٹھوں موٹر وے کوں کھاوݨ شروع کر ݙتے پاݨی نے۔ خدا نہ خواستہ اے اطلاع وی آ سڳدی ہے کہیں ویلے کہ موٹر وے دا او حصہ جیڑھے حصے چوں پاݨی لنگھدا پئے، اتھوں جیڑھا ہے، اتھوں موٹر وے ایں سیلابی پاݨی اچ چلی ڳئی۔ خدا نہ خواستہ، خدا نہ خواستہ، اے صورتحال۔ گڈو دے وچ 6,30,000 کیوسک پاݨی دا ریلا اڄ گزردا پئے۔ معاف کریسو۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ دا بیان اڄ آئے، انہاں نے آکھیے کہ خدشہ ایہو ہے کہ اڄ جیڑھا ہے 6.5 توں 7 لکھ دا کیوسک دا ریلا جیڑھا ہے گڈو وچوں گزرسی۔ ایں توں پہلے کوٹ مٹھݨ دے اڳوں روجھاݨ اچ تے رحیم یار خان دے وچ کئی بند ترٹن اڄ۔ وستیاں واڑیاں جیڑھیاں ہن اڄ عین ضلع رحیم یار خان دیاں وی، ضلع راجن پور دیاں وی، جیڑھے دریا دے ایں پار ہن، روجھاݨ تحصیل دے وچ دریا دے ایں پار وی ضلع راجن پور دیاں کجھ وستیاں ہن، بنگلہ اچھے دا علاقہ تھی ڳیا، اے سون میاݨی، اے تے نال رحیم یار خان دیاں وی کئی وستیاں او سیلابی پاݨی دے چک اچ آ ڳئن۔ تے اے صورتحال، وزیر اعلیٰ سندھ دا بیان تہاکوں میں ݙسیندا پیا ہمی۔ تے وزیر اعلیٰ سندھ ایں ڳالھ تے مطمئن، انہیں دا خیال اے ہے کہ تیز بارش نہ تھئی یا ایں 6 توں 7 لکھ، 7 لکھ، 8 لکھ، 7 لکھ توں اتے دا ریلا نہ آیا تاں اساں مطمئن ہیں، ساݙی تیاری پوری ہے تے امید ایہا ہے کہ زیادہ نقصان نہ تھیسی۔ اساں کوشش کیتی ہے کشمور دے وچ 30,000 توں ودھ لوگیں کوں محفوظ مقامات تے منتقل کیتا ڳئے۔ کچے دے لوگیں دا میں شکریہ ادا کریندا پیاں کہ او لوگ اتھاں تعاون کریندے پئن۔ وفاقی حکومت اقوام متحدہ کوں اپیل کرے کہ اے جیڑھے پنجاب دے وچ تے ملک دے وچ سیلابی صورتحال دے وچ لوگ متاثر تھئن، انہاں دی مدد کیتی ونڄے۔ وفاقی حکومت BISP دے ذریعے لوگیں کوں فوری طور تے امداد ݙیوݨ شروع کر ݙیوے، کیوں جے ٻہوں سارے لوگ، ٻہوں سارے علاقے متاثر ہن۔ اتھاں لوگیں کوں فوری طور دے اتے لوگیں کوں ضرورت ہے امداد دی، تے حکومت حالی تک BISP دے ذریعے امداد دا اعلان نہیں کیتا۔ اے ڳالھ ٹھاندی نہیں۔ اے ہے جناب صورتحال سیلاب دی۔ تے باقی علی پور دے وچ وی صورتحال ہے کہ علی پور دے وچ رات دے ویژول سوشل میڈیا تے آئے پئے ہن کہ شاید وزیر اعلیٰ مریم نواز دورہ کریسن اتھاں۔ راتی رات سڑکاں وی بݨݨ پئے ڳئن۔ تے باقی تیاریاں وی شروع تھی ڳئن۔ تے ݙوجھے پاسوں جتھوں جتھوں پاݨی لنگھ ڳئے، اتھوں اتھوں خوفناک کہانیاں سامݨے آندیاں پن۔ لوگیں دیاں زمیناں، لوگیں دیاں فصلاں، لوگیں دے گھر، لوگیں دے ٹریکٹر، لوگیں دے ٻئے جیڑھے اثاثے ہن، او پاݨی ہاف تھی چکن۔ لوگ ایں ویلے خوفناک تباہی دا منظر ݙیہدے پئن۔ شروع کریجے دریائے راوی دی تباہی، جیویں او لاہور توں گھن ابن سدنائی تک، ملتان تک، تے چناب دی تباہی سیالکوٹ توں گھن کے پنجند تک، ول ہݨ اڳوں رحیم یار خان تک واضح نظردی پئی ہے۔ ایویں ہی ستلج تے تباہی قصور، بہاول نگر، پاکپتن، وہاڑی، لودھراں، بہاول پور، جاہ جاہ تے اے دریا جیڑھے ہن، پاݨی سٹیندے آندن تے لوگاں کوں تباہ کریندے آندن۔ اے صورتحال دریاویں دی۔ تے جیڑھا اڄ خبر آئی ہے انہاں علاقیاں دے وچ، خاص طور تے مختلف وستیاں واڑیاں جیڑھیاں متاثر تھین، او تہاکوں میں ݙساں تاں ہک زمیندارہ بند ترٹے دریائے سندھ دا رحیم یار خان دے علاقے رسول پور دے وچ، موضع کچا چوہان، تحصیل روجھان دیاں وستیاں ڄام مزور بخش جھلݨ، ڄام حاجی فقیر بخش جھلݨ، ڄام سوالی جھلݨ، ڄام نوناری جھمݨ، اے ساریاں وستیاں جیڑھیاں ہن، اے اڄ سویرے، بلکہ کل ردوکا اتھاں روݨ ہن، انہاں مقامی لوکاں دا آکھݨ ہے کہ رات روݨ پئے ڳئی تے اڄ سویرے سویرے نال جیڑھا ہے اتھاں اے بند ترٹ ڳئے۔ ایندے نال ٻہوں ساریاں وستیاں، ڄام کریم بخش جھلݨ، ڄام بکھو بریام، منشی غلام اکبر جھلݨ، گامݨ چندیر، گاملا سولنگی، غلام حیدر سولنگی، ڈیرہ عارف والا، خان مزاری، ڄام محمد علی جھمݨ، مسوری خان تے شریف بالاچاݨی، عاشق چاچڑ تے ٻیاں کئی وستیاں جیڑھیاں ہن ایں علاقے دے وچ زیر آب آ چکین۔ اے صورتحال تے ہݨ جیڑھی سب توں خوفناک تے خطرناک ڳالھ ہے، او مسئلہ ہے علی پور دے وچ تے جلال پور پیر والا دے وچ۔ جلال پور پیر والا دے وچ جیڑھا سکھر ملتان موٹر وے ہے، خدا نہ خواستہ اتھاں کوئی مسئلہ آندے تاں اے ہک ٻہوں وݙا مسئلہ تھی ویسی، پورا پاکستان متاثر تھیسی اگر اتھوں موٹر وے دا کوئی حصہ خدا نہ خواستہ ویندے۔ اللہ خیر کرے۔ باقی راجدھانی دی کہانی وچوں بعد دے وچ تہاکوں ݙیسوں۔ اے اتوار دا ݙیہاڑا، میں کہ تھوڑا جیہا تہاکوں اڄ دا حال حویلہ ݙیواں تاکہ سیلاب دے وچ کیا صورت حال ہے۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازت، رب سوہݨے دے حوالے۔